التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد، صلوات بر محمد و آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، ثم الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آل بیتہ الطیبین الطاہرین المعصومین المظلومین، واللعنۃ الدائمۃ علی اعدائہم اجمعین۔ اما بعد، فقد قال تبارک وتعالی فی کلامہ المجید وفرقانہ الحمید وقولہ الحق وہو اصدق القائلین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وإذ قال إبراهيم رب أرني كيف تحيي الموتى۔ صلوات بآواز بلند۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعا ہے کہ خالق کائنات تہاݙے اس مقدس مقام تے ٹرایا منظور و مقبول فرماوے۔ بانیان دا فرش ماتم وچھایا، اساں ذاکرین دی پڑھائی اوندی بارگاہ اچ منظور و مقبول ہووے۔ وسدیاں رہون او جھئیں جتھاں ذکر محمد و آل محمد تھیندے۔ مالک اللہ سید سلیم عباس کوں ملک دا نامور ذاکر بݨاوے۔ مالک اللہ جملہ حاضرین کوں، بالخصوص بانیان کوں، ٻالاں ٻچاں سمیت کربلا شام دا زوار بݨاوے۔ مالک اللہ زمانے دے امام دے ظہور اچ تعجیل فرماوے۔ واجب سمجھ کے صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ملنگوں کا ہے کیا، چاہے جہاں بستی بسا بیٹھے۔ سبحان اللہ۔ ڈیوٹی شروع کر گھدی ہے، بانی دی حیثیت نال حاضری ہے۔ ملنگوں کا ہے کیا، چاہے جہاں بستی بسا بیٹھے، علی والے جہاں بیٹھے وہاں جنت بنا بیٹھے۔ سبحان اللہ۔ یا علی۔ ملنگوں کا ہے کیا، چاہے جہاں بستی بسا بیٹھے، علی والے جہاں بیٹھے وہاں جنت بنا بیٹھے۔ فراز دار ہو، مقتل ہو، زندہ ہو کہ صحرا ہو، جہاں ذکر علی چھیڑا وہاں پروانے آ بیٹھے۔ سبحان اللہ۔ یا علی۔ جہاں ذکر علی چھیڑا وہاں پروانے آ بیٹھے۔ بسم اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی علیہ السلام۔ علی مولا، علی مولا۔ علی مولا، علی مولا۔ علی مولا، علی مولا۔ یا علی۔ علی والے جہاں بیٹھے وہاں جنت بنا بیٹھے۔ فراز دار ہو، مقتل ہو، زندہ ہو کہ صحرا ہو، جہاں ذکر علی چھیڑا وہاں پروانے آ بیٹھے۔ اچھا، ہک لفظ استعمال تھیندے، جیڑھی ڳالھ سمجھ اچ نہ آندی پئی ہووے نا، راز آلی ڳالھ ہووے، سرائیکی چ آہدن، یار، ایندے چ کوئی مرݨا ہے۔ اے کوئی مرݨا ہے۔ اردو چ آہدن، اس میں کوئی مرنا ہے، یعنی ڳالھ سمجھ اچ نہیں آندی پئی۔ خوبصورت مصرعے رضا سرسوی آکھن، فراز دار ہو، مقتل ہو، زندہ ہو کہ صحرا ہو، جہاں ذکر علی چھیڑا وہاں پروانے آ بیٹھے۔ علی والوں کا مرنا بھی کوئی مرنے میں مرنا ہے۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ فرنٹ سیٹ تے ٻہہ کے بندہ نندر نہ کرے۔ علی والوں کا مرنا بھی کوئی مرنے میں مرنا ہے۔ چلے اپنے مکاں سے اور علی کے در پہ آ بیٹھے۔ سبحان اللہ۔ چلے اپنے مکاں سے اور یا علی، علی کے در پہ آ بیٹھے۔ ادھر سب نے کیا رخصت، ادھر آئے علی لینے۔ ادھر سب رو رہے ہیں ہم، ادھر محفل سجا بیٹھے۔ سبحان اللہ۔ یا علی۔ قرآن مجید اچ سوال ہک ہے، سوال ترے شخصاں دا، ترے ہستیاں دا علیحدہ علیحدہ ہے۔ ہک سوال دے جواب ہستی دی عزت، مقام تے احترام دے مطابق مختلف ہن۔ توجہ نہیں آہدے حسین۔ سوال تریہاں دا ہکو۔ پہلا پہلا سوال ہک عام شخص کریندا پئے کہ اے مردیاں کولوں بعد اللہ کیویں انہاں کوں اٹھا گھنسی؟ اے بوسیدہ ہݙیاں اللہ کیویں زندہ کریسی؟ کیونکہ سوال عام شخص دا ہئی، اللہ نے جواب اوندی برداشت دے مطابق ݙیوݨا ہا۔ اللہ نے سادہ جیہا جواب ݙتا ہے، فرمایا، أنشأها أول مرة، جیویں پہلے بݨائس اونویں وت اٹھا گھنسی۔ سبحان اللہ۔ سادہ جیہا، سلامت، بسم اللہ۔ یا علی۔ جئیں پہلے بݨائے، او وت دوبارہ اٹھا گھنسی، کیونکہ عام بندے دا سوال ہے، اوندا جواب اوندی برداشت دے مطابق۔ ٻیا سوال او عام شخص دا نہیں، نبی دا ہے۔ ناں عزیر ہے، ایویں اپݨی سواری خر، خچر، گݙاں تے سوار ہے، وستی دے وچوں گزرے، تباہ و برباد تھئی پئی وستی، ہݙیاں بوسیدہ تھیاں پیاں ہن۔ اوہو سوال ایں نبی عزیر کر ݙتا ہے۔ پالنے والے، اے انہاں کوں کیویں زندہ کریسیں؟ سبحان اللہ۔ اے نبی ہے، او عام بندہ ہئی، اے نبی ہے۔ نبی کیتے جواب اوندے مطابق ہووݨا چاہیدا ہے، کیونکہ او یقین دے کمال تے پہنچ ونڄے۔ اوں نبی قرآن آہدے، بس اوں سوال کیتے سورہ بقرہ دے وچ، پالنے والے، انہاں کوں کیویں زندہ کریسیں؟ قرآن پیا آہدے، فأماته الله مائة عام۔ اوں ایہو کجھ آکھے، اللہ اوکوں آکھے، توں 100 سال کیتے مر ونڄ۔ اللہ، توجہ نہیں آہدے حسین، توں 100 سال کیتے مر ونڄ۔ نبی ہے، کیونکہ نبی ہے، کیوں اللہ تجربے چوں گزرویندا پئے، یقین دی منزل تے مضبوط تھی ویسی جو اپݨے تے تجربہ تھیندا پئے۔ قرآن آہدے اوں جاہ تے جتھاں سوال کیتس، عزیر نبی 100 سال کیتے مر ڳیا۔ 100 سال بعد اللہ ایکوں اٹھائے تے اللہ سوال کیتے، كم لبثت، حال ݙے کتنا ستا ہیں؟ آہدے لبثت يوما أو بعض يوم، آہدے ہک ݙینہوار ستا ہوساں یا ݙینہوار کولوں کجھ تھوڑا ستا۔ اللہ، سبحان اللہ۔ آہدے ݙینہوار، 100 سال، قرآن آہدے 100 سال مر ڳئے۔ آہدے ݙینہوار یا ݙینہوار کول کجھ تھوڑا۔ فرمایا نہیں، بل لبثت مائة عام، بلکہ 100 سال تک توں ستا رہیں۔ فانظر إلى طعامك وشرابك لم يتسنه۔ عزیر آہدا پیا ہاویں نا، مردیاں کوں کیویں اٹھیساں؟ توں تاں مردہ دی ڳالھ پیا کریندیں، اپݨے کھاݨے کوں ݙیکھ ہاں، میں ٻیا تھیوݨ ݙتے؟ اوئے ہوئے ہوئے۔ سبحان اللہ۔ اپݨے کھاݨے کوں ݙیکھ ہاں، اپݨے پاݨی کوں ݙیکھ ہاں، میں باسی تھیوݨ ݙتے؟ میں تیݙے کھاݨے کوں پراݨا نہیں تھیوݨ ݙتا۔ جناب عزیر اتھائیں زندہ تھئے، 100 سال بعد زندہ تھیا۔ اللہ نے نبی دے سوال اچ نبی کوں مار کے، وت اوں نبی کوں جیوا کے، تجربہ کرا کے، نبی کوں یقین دی منزل تے قائم کر ݙتا۔ سبحان اللہ۔ عام شخص کولوں نبی دا یقین مضبوط تھی ڳیا، کیونکہ عام شخص کوں صرف اللہ جواب ݙتا ہے جو جیڑھا بݨا سڳدا ہے، او وت مرݨ کولوں بعد جیوا سڳدا ہے۔ نبی کوں اللہ تجربے چوں گزرائے، اللہ فرمائے مر ونڄ۔ ہݨ جیڑھا تریجھا سوال ایہو پیا کریندے، او عام شخص نہیں، او صرف نبی نہیں، بلکہ قرآن آہدے امام ہی نال ہے۔ سبحان اللہ۔ یعنی ہݨ سوال ہے امام دا۔ کون ہے؟ ابراہیم ہے۔ اللہ پاک نے، وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ ابراہیم نبی پہلے دے، ابراہیم رسول پہلے دے۔ اللہ امتحان گھدے، ابراہیم پاس تھئے، اللہ ترقی ݙے کے امام بݨا چھوڑے۔ سبحان اللہ۔ صحیح، ترقی ݙے کے۔ یا علی۔ ہݨ ایہو سوال جناب ابراہیم پیا کریندے، رب ارنی کیف تحیی الموتی، پالنے والے میکوں ݙکھا، مردیں کوں کیویں اٹھیسیں، مردے زندہ کیویں کریندیں؟ کیونکہ اے نبی نہیں جو اللہ آکھے مر ونڄ، بلکہ کیونکہ نبی نہیں، اے ہے امام، نبی نہیں، اے امام ہے، ایکوں مارنا نہیں۔ امام تھی کے سوال اوہو پیا کریندے، نبی سوال کیتا ہئی، اللہ نبی کوں مار کے ݙسا، جیوا کے ایں اٹھینداں۔ ہݨ سوال ہے امام دا، امام کوں مارنا نہیں۔ اللہ پیا آہدے تیکوں اختیار پیا ݙینداں، توں اپݨے ہتھاں نال مار ہی سہی، وت جیوا ہی سہی۔ سبحان اللہ، جی سبحان اللہ۔ یا علی۔ اللہ فرمائے، اولا تؤمن، ابراہیم پچھدا جو کھڑے، یقین کوئی نہیں، ایمان کائنی وی؟ آہدے ایمان ہے، لیطمئن قلبی، دل دے اطمینان دے کیتے ݙیکھݨا چاہنداں، پچھݨا چاہنداں۔ فرمایا، فخذ اربعۃ من الطیر، چار پرندے پکڑ چا، فصرہن الیک، انہاں کوں ذبح کر چا، انہاں دا گوشت رلا کے چار پہاڑاں دیاں چوٹیاں تے رکھ ݙے، چنجاں ہتھ اچ پا، توں سݙیسیں، تیݙو آسن پئے۔ قرآن آہدے، کیونکہ نبی نہیں صرف، امام ہی نال ہے، مریندے ہی کھڑے، جیویندے ہی کھڑے۔ سبحان اللہ، سبحان اللہ، مریندے ہی کھڑے، جیویندے ہی کھڑے۔ اے اختیار ہے کیندا؟ نبی دا۔ اے اختیار ہے نبی دا۔ ہݨ ذرا سمجھیں، امام زمانہ علیہ السلام دی عظمت کیا ہوسی۔ تیکوں میں امام دی رعیت دی ڳالھ پیا ݙسینداں۔ اے ہے نبی دا سوال، اے ہے امام دا سوال۔ عام شخص دا سوال ہووے، اللہ اوکوں تجربے چوں نہیں گزرویندا، صرف جواب ݙیندے۔ نبی دی ڳالھ ہووے، اللہ تجربے چوں گزرویندے۔ امام دی ڳالھ ہووے، اللہ موت تے زندگی دا اختیار چا ݙیندے۔ جیندی توں رعیت ہے، میکوں امام دی عظمت دی قسم ہے۔ زمانے دے امام دی رعیت، مولا دی حکومت دے وچ مولا دی رعیت دا بندہ ایویں ٻیٹھا ہوسی، ایویں آسمان تے ہر پاسے نگاہ کریسی، تتر اݙدا ویندا ہوسی، ایندے دل اچ خواہش پیدا تھیسی، ایکوں کھاواں ہا، اے ارادہ کریسی، ویندا ہویا تتر لہہ آسی۔ سبحان اللہ۔ ویندا ہویا تتر لہہ آسی۔ امام زمانہ دی حکومت اچ رہݨ والا رعیت والا عام فرد اوں پرندے کوں ذبح کریسی، اوندا گوشت بھن کے کھاسی، اوندیاں ہݙیاں کٹھیاں کر کے آکھسی، کن طیرا، او پرندہ بݨ ویسی۔ سبحان اللہ سئیں، سئیں سلامت رہو سئیں۔ یا علی، کن طیرا، او پرندہ بݨ ویسی۔ میں تاں، میکوں سمجھ نہیں آندی مولوی تیݙی، جو توں آکھیں میں اوہو جیہاں تے میں امام ہاں تے میݙے کول اوہو منصب ہے۔ میں تاں مولوی جیندی رعیت اچ رہݨ والے کولوں اوہے اختیار ہوسن جیڑھے ابراہیم نبی کولوں ہن، او آپ امام کیا ہوسی؟ سبحان اللہ۔ صلوات پڑھو محمد و آل محمد دی ذات تے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ تکمیل ذکر دی خاطر ݙو جملے مصائب دے۔ حسین کربلا اچ اپݨی رعیت کولوں، نانے دے کلمہ گوواں کولوں اصغر کیتے پاݨی منگا تے نہ ملا۔ حسین دی بھیݨ نے 36 شہراں دے وچ چادر منگی تے نہ ملی۔ 36 شہر، شہر 36، سوال ہک، چادر ݙیو میں محمد دی دھی ہاں، چادر ݙیو میں علی دی دھی ہاں۔ بازاراں دے وچ تے شہراں دے وچ جنہاں تے سوال ہئی، او محمد دا کلمہ پڑھدے ہن، لا الہ الا اللہ زبان توں جاری کریندے ہن، محمد رسول اللہ دا کلمہ زبان توں جاری کریندے ہن۔ میکوں ایں نبی دی عظمت دی قسم ہے، نبی دے کلمہ گوواں نبی دی دھی کوں چادر نہ ݙتی۔ ہک شہر آئے جیڑھا عیسائیاں دا شہر ہا، جیڑھا مسلماناں دا شہر نہ، عیسائیاں دا شہر ہا۔ کیونکہ انتظار تھیندا پیا ہا، اعلان تھی ڳیا ہا یزید دی طرفوں جو میݙے قیدی آندے پئن تے بازار اچ آ کے استقبال کرنا ہے، خوشی مناوݨی ہے۔ عیسائی شہر دے وچ رہݨ آلیاں عیسائی عورتاں چھتاں تے چڑھیاں ہویاں ہن، قافلے دی انتظار اچ ہن جو ہݨے قیدی آسن۔ انہاں عورتاں ہک عجیب ڳالھ ݙٹھی ہے۔ انہاں کیا ݙٹھا ہے؟ جیڑھا انہاں دے گرجے اچ رہݨ والا انہاں دا پادری ہا نا، انہاں دا عالم دین، اوندے سر توں عمامہ لتھا ہوئے، پیراں اچ نعلین کوئنی، گریبان کھلا ہوئے تے منہ تے ماتم آندا کریندے۔ اے عورتاں ݙیکھ کے آہدن، پادری تیکوں کیا تھی ڳیا؟ آپ کوں سنبھال، عمامہ پا، نعلین پا، گریبان کیوں کھلا ہوئے؟ اچا رو کے آہدے، کیویں اپݨا عمامہ پاواں، کیویں نعلین پاواں تے کیویں آپ کوں سنبھالاں؟ ستا ہویا ہامی، عیسیٰ کوں ایں حالت اچ ݙیکھ کے آندا پیاں۔ عالم خواب اچ ݙٹھے می عیسیٰ دے سر تے عمامہ کوئی نی، پیریں اچ نعلین کوئی نی۔ میکوں آہدے، تیکوں نندراں یاد ہن؟ مباہلے آلے دی دھی تیݙے شہر اچ آ ڳئی ہے۔ اے آہدے، انتظار کرو، چھتاں توں لہہ آؤ۔ مسلماناں جݙیں لٹے کے شریف کوں لٹے۔ آہدے، میکوں پہلے پتہ کرݨ ݙیو، اے قافلہ کون ہے، اے قیدی کون ہن، میکوں پتہ کرݨ ݙیو۔ چھتاں توں لہے ہن مستورات، اے کاروان دے نزدیک ڳئے، اتھاں ہے جتھاں تیݙا میݙا چوتھا امام، ہتھاں دے وچ ہتھ کڑیاں، پیراں دے وچ ٻیڑیاں، ڳل دے وچ طوق، جھک کے ٹردا آندا ہے۔ اے عیسائی پادری آہدے، کہیں کیلے ارادہ جو کریندا نا جو کمر سدھی کراں، نالوں ہک ٻچے دی آواز آندی ہے، بابا میݙیاں تلیاں پٹیجن۔ قریب آ کے سلام کیتے سی، السلام علیک یا ایھا الاسیر، قیدی میݙا سلام ہووی۔ فرمایا، میݙا وی سلام ہووی۔ قیدی اپݨا تعارف کرا سڳدا ہیں؟ تیݙا ناں کیا ہے؟ توں کیندا پتر ہیں؟ فرمایا، انا علی ابن الحسین، میں حسین دا پتر علی ہاں۔ جیں ویلے حسین دا ناں سݨے نا پادری، ایندے کوں کوئی ٻئے بھول پئن۔ اے قریب تھی ڳئے، آہدے، ناراض نہ تھیویں، جیڑھے حسین دا توں پتر ہے نا، میکوں ݙسا سڳدا ہیں او حسین کیندا پتر ہے؟ جیڑھلے آکھیس حسین کیندا پتر ہے، مولا سجاد فرمائے، حسین ابن علی ابن ابی طالب، حسین علی ابن ابی طالب دا پتر ہے۔ ایکوں کوئی ٻئے بھول پئن، قریب تھی ہے، ایویں آہستگی نال آہدے، قیدی ناراض نہ تھیویں، اپݨے دل دی تسلی دے کیتے پچھداں، اچی آواز نال ہی نہ ݙسیں، میکوں اے ݙسا تیݙی پاک ݙاݙی دا ناں کیا ہے؟ ایہو پچھݨا ہئی، رت ودھ ڳئی۔ فرمایا، پادری اساں مباہلے آلے ہیں، میں بتول دا پتر ہاں، میں حسین دا۔ جیڑھلے پادری کوں پتہ لڳے، مباہلے آلا خاندان دوڑ کے ڳئے۔ آہدے، تہاکوں آکھݨ آمی، مسلماناں جݙیں لٹے، کہیں شریف کوں، مباہلے آلا خاندان ہے۔ چادراں جمع کرو، جلدی کرو، چادراں تقسیم کرو۔ غیر مسلماناں دے شہر اچ، عیسائیاں دے شہر اچ چادراں جمع تھیاں تے چادراں تقسیم تھیاں۔ آخری بی بی آخری چادر پیندی پئی ہئی۔ اللہ دی لعنت ہووے شمر تے، شمر کوں پتہ لڳے۔ ہتھ اچ ہتھ، ہتھ اچ تازیانہ، اتھاں ہے جتھاں تیݙا میݙا چوتھا امام موجود ہے۔ تازیانہ لہرا کے آہدے، پھپھیاں کوں آکھ چادراں واپس ݙیون، نہ تاں میں تیݙے تے ظلم کریساں، میں تیݙے تے تازیانہ دی بارش کر ݙیساں۔ اچا رو کے امام فرمائے، کمینہ، اڳے کوئی تھوڑا مارے، جتنا مار سڳدا ہے مار، لیکن میں آپ پھپھیاں کولوں چادراں نہ منگدا۔ فرمایا، باقر میݙی پشت توں چولا چا۔ پشت توں کرتا چایا۔ ایں بدبخت نے ہتھ اچ تازیانہ پا کے تیݙے مظلوم امام دی پشت دے اتے پہلا تازیانہ مارا، ݙوجھا تازیانہ، تریجھا تازیانہ، پچھاں نہیں ہٹا۔ خون دا فوارہ نکلے، جیویں جو حسین دی 4 سالہ دھی ݙیہدی کھڑی ہئی نا، جلدی نال اتھاں آئی ہے جتھاں پاک پھپھی دا محمل ہئی۔ رو کے آہدی ہے، توں ݙیہدی ہے یا نہیں ݙیہدی؟ میں ݙیہدی پئی ہاں، میݙا مظلوم بھرا۔ ولعنۃ دائمۃ۔